سارے کوں ساݙا سلام تھی ڳیا۔ بھائی جان ماشاءاللہ تعریف کجھ زیادہ کر ڳئے تے اے ساݙے بھائی ہن، ساݙے ٹر ہن، اساں انہاں دی عزت کریں تے جتنا بھائی وی ٹر آندن یار انہاں محبتاں ہوندن۔ تے اے فین وغیرہ نہ آکھیا کرو، سارے ساݙے بھائی وے، بھائی سݙیا کرو تے جیڑھا ساݙو لنگھ آندے ساکوں خوشی تھیندی ہے۔ بالکل۔ باقی محبتاں تے ادا سئیں ہݨ آئے ٻیٹھن تے جیڑھا کرݨا تساں۔ زبیر بھائی، سارے تے روزانہ ٻہوں فیمس وے پئے، ساݙے دل دی دھڑکن یقین کرو، اے ہݨ ساکوں محسوس ایسا تھیندا پئے کہ اساں خواب ݙیہدے ٻیٹھے ہیں۔ ادا خواب کیوں میرا، میں تیرے کٹھے ٻیٹھا، توں بے شک میں کٹھے۔ السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد نوید تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل وسیبی مدعا۔ ویور، اڄ کتھاں ویندے پئے؟ جلدی جلدی آئے موجے بھرا کولوں، ٻاہروں ݙیہدے پئے ہو، موسم جھڑ والا بݨیا کھڑے، ٹھنڈ وی ہے پئی تے میں بوتل پلا۔ ٹھنڈی یخ ہے۔ تاں میں کہ ٹھڈی ٹھڈی میکوں بوتل پلا، کیونکہ جلدی کولوں، اٻاہل کولوں نا، تاں ہک ڈپریشن دا شکار تھیا کھڑا میں، کیونکہ ٻہوں وݙی پرسنالٹی نال تہاکوں ملواوݨ والا۔ او پرسنالٹی کیڑھی ہے پئی، کتھوں دی ہے پئی، او تساں آلریڈی ڄاݨدے ہو، لیکن میں تہاکوں اڳاں جل کے ݙسینا۔ تاں اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب تے کرو تے ولا شروع کرنے اڄ مزیدار ویڈیو۔ موجا خان، ٹھڈی زیادہ ہے؟ ٹھڈی ٻہوں زیادہ ہے۔ نہ، میں بوتل چھوڑی۔ اڳے ٹھڈ ٻہوں زیادہ ہے، ٻاہروں ݙیہدا۔ بوتل میں اے چھوڑی ہے، میں چھوڑا نہ ہا۔ ٻہوں زیادہ ٹھڈی ہے یار۔ دھو کے پہنچ چکے شاکر بھائی کولوں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ گودے the phone تے فون آندا پئے۔ آئے سانوں ݙے ڳیا تے تیل ݙیوݨ، ہݨ روانہ ہے اپݨا ہک دکان تے پہنچ کے تیل رکھدا پئے۔ تاں میں کہ 5 منٹ تے جتھوں روانہ تھیندے پئے۔ مشتاق ملیر آندا پئے کار تے، سݙی کھڑا۔ ول ویندے پئے اُݙاہیں جتھاں تک ݙسا میں کتھاں۔ ڳالھ پھٹاوݨی نہیں ہالے، ݙسݨا نہیں کیندے کولوں ویندے پئے۔ تاں اڳاں جل کے ویور کوں ݙسیسوں۔ داند ویور فریش تھی ہے، اوکے تھی ڳئے، تے ڄلدے ہیں اور پرسنالٹی کوں تہاکوں ملوینے۔ ویور روانہ تھی ڳئے، مشتاق ملیر وی کار چھک کے آ ڳیا تے ایسنی نال دیر کر ݙتی، ایسنی نال میں بھڑیا، میں کہ دیر کر ݙتی، اڳوں جمشید بھائی ہوݨی دے ریفرنس نال ویندے پئے، تے جمشید بھائی ہوݨی دے نا میکوں چار کال آ ڳئے کہ بھئی جلدی آ، جلدی آ، کیونکہ انہاں کنے کم ونڄے تے توں لیٹ کیتی پیا۔ تاں احسن کوں بھیجا میں تیل دو، ایں لیٹ کر کے آئے کافی سارا۔ تاں ادھر میں پہلے بھیڑا کڈھیا وی میں کہ ٻہوں ساری لیٹ کر ݙتی۔ تاں ہݨ اساں نا ہیڈ دے بالکل نزدیک ہیں، ہیڈ تے پہنچدے پئے ہیں۔ ویور، لالے جمشید کولوں پہنچ چکے ہیں تے انہاں دے ریفرنس نال، ساݙا وݙا بھائی ہے پیا، انہاں the contact ہے پیا اڳوں، تے انہاں دے ریفرنس نال ویندے پئے، پہنچ ڳئے اڳوں۔ تاں تہاݙا کالاں تے کالاں نہ، پھر اڳوں کیا پوزیشن ہے؟ جلدی ہے جن کری ویندن کیا؟ ملتان ونڄݨا انہیں۔ اچھا۔ تو کھڑے ساݙے انتظار اچ۔ چلو، ڄلدے پئے، ٻہو گودا۔ فائنلی ویور اپݨی منزل مقصود تے پہنچ چکے ہیں۔ جیڑھی پرسنالٹی دا تہاکوں بے تابی نال انتظار کریندے پئے وی، اساں وی انتظار کریندے پئے وی، تاں میرے دل دی دھڑکن ٹھک ٹھک لئی ٻیٹھے، کیونکہ اے جیڑھی فیمس ہستی ہے، بڑی مشہور ہستی ہے، اونکوں ملݨ واسطے تہاکوں پتہ ہے کہ بندے دی زبان وی لڑکھڑاندی ہے، بندہ ڈپریشن دا شکار وی لازمی ہوندے پیا۔ تاں پاکستان دی آن بان، پاکستان دی شان، سارے سرائیکیں دے شہزادے زبیر زیڈ کے۔ السلام علیکم زبیر بھائی۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ تے ݙیکھݨ والے سارے کوں ساݙا سلام تھی ڳیا۔ بھائی جان ماشاءاللہ تعریف کجھ زیادہ کر ڳئے تے اے ساݙے بھائی ہن، ساݙے ٹر ہن، اساں انہاں دی عزت کریں تے جتنا بھائی وی ٹر آندن یار انہاں محبتاں ہوندن۔ تے اے فین وغیرہ نہ آکھیا کرو، سارے ساݙے بھائی وے، بھائی سݙیا کرو تے جیڑھا ساݙو لنگھ آندے ساکوں خوشی تھیندی ہے۔ بالکل۔ باقی محبتاں تے ادا سئیں ہݨ آئے ٻیٹھن تے حال وال کرو سئیں جیڑھا کرݨا تساں۔ زبیر بھائی، سارے تے روزانہ ٻہوں فیمس وے پئے، ساݙے دل دی دھڑکن یقین کرو، اے ہݨ ساکوں محسوس ایسا تھیندا پئے کہ اساں خواب ݙیہدے ٻیٹھے ہیں۔ ادا خواب کیوں میرا، میں تیرے کٹھے ٻیٹھا، توں بے شک میں کٹھے اپݨی جا تے کیتی جل۔ میرے نا اندر دل دی دھڑکن کولوں پچھو، کیویں ٹھک ٹھک لئی پئی ہے۔ میں سادہ جیہاں بندہ، جی۔ ٹھیک ہے، ساݙی خاطر کہیں دی دل دی دھڑکن تیز نہ تھیوے۔ اساں نیاز مند ہیں ہر بندے دے، ہر کہیں دے۔ جی، بالکل صحیح۔ ٻہوں مہربانی ہے سائیں، ٻہوں محبتاں ہن تہاݙیاں۔ ہاں۔ ایݙو باقی ساری ٹیم ٻیٹھی ہے، صفدر بھائی ہوݨی ٻیٹھن۔ صفدر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے، اللہ دا شکر ہے۔ ٹھیک ہو، طبیعت ٹھیک ہے؟ محبتاں ہن۔ خیر خیریت ہے۔ جمشید بھائی ہوݨی ٻیٹھن تاں، ایݙو لالا ہوݨی ٻیٹھن تاں، ایݙو مشتاق بھائی ہوݨی۔ تاں زبیر بھائی ہوݨی نا بڑا محبتاں ونڈائن، بڑا اخلاق دے اچھے مالک ہن پئے، اچھے انسان ہن پئے، ملݨ والے لوگ ہن پئے۔ خاطر تواضع سب کولوں پہلے، چاہ کپ تہاکوں سامݨے نظر آندے پئے، چائے پلائی نے، خاطر تواضع اچھی کیتی نے، ماشاءاللہ، ٻہوں مہربانی۔ باقی بھائی دے محبتاں تے ݙیکھݨ والے سارے ایہو کجھ آکھسوں، بھائی یار اپݨا یوٹیوب چینل بݨائی پئے، بھائی کوں سپورٹ کرو، محنت کریندے پئے، دیہات دے حوالے نال تہاکوں نویں نویں چیزاں ݙکھیسن۔ سرسبز علاقہ تے فارم وغیرہ ہے ادے دا، بھائی کوں سپورٹ کریندے رہ ونڄو۔ جیڑھی وی روٹین ہوسی سر، انشاءاللہ ڈیلی دی ڈیلی بیس تے ساری روٹین دی۔ انشاءاللہ، انشاءاللہ، ہاں۔ مزید کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ تہاݙے ݙیکھݨ والے ہوسن سارے ویور، یعنی انہاں کوں پیغام مزید ݙیوݨا چاہسو؟ پیغام ایہو ہے بس، جیڑھا بندہ کم کریندا پئے، سپورٹ کرو۔ آخر ہر انسان محنت کریندا پئے، ہر انسان چاہندے کہ اگر میں ویڈیو بݨیندا، محنت کراں، میرے ویوز آون۔ جی بالکل۔ تے بھائی ہوݨی دی وی ایہا کوشش ہے، تے تساں سپورٹ کرو بھائی۔ ٻہوں مہربانی سئیں، ٻہوں شکریہ، کمال محبت۔ علی ویور زبیر بھائی ہوݨی کوں مل کے تے ہݨ روانہ تھیندے پئے، زبیر بھائی ہوݨی کول اجازت گھندے پئے، اجازت تاں بڑی مشکل نال ݙتی نے زبیر بھائی ہوݨی۔ وطن مزید تہاݙی خاطر تواضع کریندے، ݙسا کہ کوئی نہ، موسم وی اتوں خراب ہے پیا تے سارا سفر وی کافی زیادہ ہے پیا۔ زبیر بھائی محبت، کمال محبت، قیمتی ٹائم تے ٹائم، ٻہوں مہربانی ہے، ٻہوں شکریہ۔ بھائی ہوݨی کوں مل کے آئے واپس ویور تے جمشید بھائی آکھے پہلے نا میرے کول کھانا کھاؤ، کھانا کھاندے ٻیٹھے ہیں۔ کیڑھا ہوٹل ہے تو؟ وزیرستان ہوٹل؟ ادھر مکھݨ ہوٹل۔ مکھݨ ہوٹل۔ صدر دین ٻیٹھے ہیں نا؟ شاہ صدر دین۔ شاہ صدر دین آ کے ٻیٹھے ہیں، تو ادو آکھے پہلے میرے کول کھانا کھاؤ، تو وزیرستان ہوٹل تے ٻیٹھے کھانا کھاندے پئے، کھانا تھی کے تے ولا گھر والے پاسے روانہ تھیسوں۔ انشاءاللہ۔ ماشاءاللہ کھانا بہترین ہے پیا، وی آئی پی سالن بݨیا پیا، مشتاق سالن صحیح بݨیا پیا، ٹیسٹی۔ سالن ٹھیک بݨیا پیا۔ ماحول وی صاف ستھرا ہے پیا۔ کھانا کھا کے تے ول انشاءاللہ گھر والے پاسے روانہ تھیندے ہیں۔ اے تو بوٹیاں دا کھاؤ، بوٹیاں دا تھال میں بھریا پیا۔ کھاؤ بچو، بوٹیاں کھاؤ، کیوں نہیں کھاندے؟ بتا زور لا یار، کیا ہے؟ رضوان آ۔ بوٹے نال تو بھیڑی نہیں پئے بھڑدے۔ ہیں ادو، تساں ڈھلے تے ٻیٹھے۔ تو بھڑدے نا۔ اساں مال کوں سکی پیا دو۔ تساں کھاؤ تے بھاویں نہ کھاؤ۔ ویور کھانا کھا کے تے موسم وی جھڑ بڑا کھڑے، اتوں ݙیہدے پئے تو سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ کھانا کھا کے تے رڄ پڄ ڳئے ہیں، بوتل آئی پئی سامݨے۔ تے جمشید بھائی نے کہ کائنا چائے پینے یا بوتل، ہک چیز لازمی پی گھنو۔ کہتا کہ چلو بوتل پینے، کوک آئی پئی ہے، تے بوتل پی کے تے ہݨ روانہ تھیندے پئے۔ تے جلدی وی ٻہوں زیادہ ہے، کیونکہ پچھوں کالاں آئیاں پن، پھر ݙو کم ہن پئے میکوں ذاتی طور تے۔ تے اڄ دی ویڈیو دا اتھائیں اینڈ کرنے ہیں، کیونکہ کافی لمبی تھی ویندی ویڈیو، تے ول تساں بور تھی ویندے۔ تے اڄ دی ویڈیو دا اتھائیں کرنے ہیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں ضرور کیا کرݨ سی؟ سبسکرائب۔ ہاں۔ سبسکرائب۔ سبسکرائب۔ ادو سارے تاں اڄ ماحول اچ آکھ ݙتا تیرا۔ او کرن جو نہیں یار، تیرے چینل کوں۔ اچھا۔ کرن یار، سبسکرائب کرو، ہاں۔ سبسکرائب کرو۔ تو سبسکرائب مار ݙیسو تے انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔